مارکا ہے مفت دے مفتی اڄ کل وت اپݨی اوقات ݙسا چھوڑی۔ اللہ، قرآن، صحابہ تے خاتم توں اپݨی تعلیم ودھا چھوڑی۔ او ایندی غلطی نئیں، ایندے وݙکیاں نے ہذیان نبی تے آکھیا ہا۔ ایندی غلطی نئیں، ایندے وݙکیاں نے ہذیان نبی تے آکھیا ہا۔ اڄ پتر انہاں دے قرآن تے غلطی دی تہمت لا چھوڑی۔ رب پہلی وحی دے وچ اقرا دا لفظ اتار کے ݙسیا ہے۔ کوئی ملاں آکھے نئیں منݨا، میں شان نبی سمجھا چھوڑی۔ میں قلم دے نال سکھایا ہے، رب وچ قرآن ݙسایا ہے۔ لفظ امی دی تفسیر ایہا ہے، وچ قرآن ݙسا چھوڑی۔ میں علم دا شہر علی در ہے، ہے پاک حدیث توں سݨ ملاں، بن حیدر علم نہ لبھسیا، تیکوں ضیغم ڳل سمجھا چھوڑی۔